ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے عمرڪوٽ میں خبر ڈیندا ہلوں تو ضمني اليڪشن پی ايس 52 جا غیر حتمی غیر سرڪاري نتائج اچن شروع ٿي ويا آهن بري بمبرا جي جي ڊي اميدوار ڊاڪٽر ارباب غلام رحيم 880 ۽ پي پي جي اميدوار امير علي شاه 213 ووٽ کيا آهن پولنگ اسٽيشن واسو باه جي جي ڊي اميدوار ڊاڪٽر ارباب غلام رحيم کي 164 ۽ پي پي جي اميدوار امير علي شاه 48 ووٽ کيا آهن پولنگ نمبر 28 ۾ شيواڻي پاڙي ۾ جي ڊي جي اميدوار ڊاڪٽر ارباب غلام رحيم 235 ۽ جڏهن ته پي پي جو اميدوار سيد امير علي شاه 17 ووٽ کيا آهن انيل نگر ۾ ڊاڪٽر ارباب غلام رحيم 186 ۽ جڏهن ته پي پي جو اميدوار سيد امير علي شاه 96 ووٽ کڻي سگهيو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com